السلام علیکم دوستا. صبح تمام شم بخیر. امیدوارم انشاءاللہ کہ تمام شم جان جور قد خانہ خانوار کو خوش سلامت بشن. ہمی دور سے قسطی اغوا یا اختتاب کرا کہ نقل قدم یک دو دوست سوال پرسان کدا درا دمی دوران نقل اگر دوستا سوال منا سوال شیر از کدنی دا اجتماع دا زندگی ازمو ربط درا امور باید ما جواب بھی دم دیگا نا. یک دوست کو بسیار قارا گفتا تو بسیار بے غیرت دی، تو خدا اکبر ایک چیز دیگرم گفتا تو کی علش دی دیگا چرا دا کنسل جنرل ایران را ایگو دنیش نکشتی. دوستا باید دیر بو فاما من بار بار گفتو مردما هم گفتا نوشته ها هم استا تحلیلا هم استا که از کشتونی یک دنه سفارتکار ایران، یک دنه نفری کنسلگری ایران بلای خم نمگا ولا گیا پاکستان چی بگیا ایران چی بگا. البته بعض جایا دا ننگیر مائے دیکھو کار چپ بنن، لیکن یہ یک نفر کی فرض کو بامی مدد پورخ نگرفتنے کنا سفارتکار ایران رو بکشت مدو ایران دا غم چنیا چر نیا نا. یا گو چند سال پیش سو 3 سال پیش سو 2 سال پیش یا سو 4 سال پیش ہم پیشنا دوری طالبو کے طالبو پاکستان ارادہ کت کی افغانستان دنا نظریہ طالبو قبضہ کنا حکومت ایران کستا قد پاکستان ششتا دئی نتیجہ رسید کہ اگر مزاری رمکشین اگر آزر قتل عام بنین ہر کارونین کرین ہمیں مزاری شریف رتاویل ازمکین. پاکستان ایران را تسلی دت کی وقت مو افغانستان قبضہ کدی مزار شریف رتاول استونی، لیکن وقت طالبو دا مزار شریف داخل شد اول کنسلگری ایران داخل شد چیزی کہ نفر بود تمام رکشت. ازون جی ایران قدر قار شمات رہبر معظم بسیار گبای تن گفت پاکستان را گفت از پاکستان کدا موبیل ہندو اعتبار مکدی خوب بود و بعد ازو سیاست ایران تغییر کد بل ہندو اعتبار کد بسیار روابط خوب قد ہندو تیار کد قد ہندوستان آخر شیدہ چابہار انار پائیگا دت کلبوشن از چابہار کاروائی مکد پاسپورٹ ایرانی جوڑ کدت مورفت نعمت دا پاکستان بسیار کارا مکد تا کہ رفتہ رفتہ ہو رہا و بعضی کسا دا گیر دت کو کسے سٹوری دیگا طرف بورا گما بگمر کی دا گیر دت دا دیگا اینی یا گبر ابو فامن کی روابطی دو کشور دا بنیادی مفادات دا بنیادی ازیہ کی موضوع زگدیہ کو چیز تفادہ منے چی فائدہ بال منے. مثلا ایک دفعہ زمالب خدشم نقل کرم روابطی طالبو قدی اور ایران دا بنیادی مفادات ایران مسئلے آوا کہ ایران یک بلوگ آوشی از ایرات مایا از مختلف جایا افغانستان مایا ایران انجی آو بسیار زیادہ کارشیا کہ دوسرے دفعہ طالبو دھمکی ہم دادا تحرید ہم کدا کہ مو آو ربلے تو بن منے یکی مسئلہ یا شایدی شی وقت اہم نہ بشا. یک مسئلے دیگا یہ کہ نقل قدم خط شمو کی وقت ڈاکٹر نجیب کشتہ شد یا شہید شد دا بابا مزاری یک حیعت یک ڈیلیگیشن دا ایران رئی کت کی بورن قد خامنئی گب دین یا لکھو ڈاکٹر نجیب رفتہ دبارے شے افغانستان سیاست شموچ چیا پالیسیائی شموچ چیا از طرف خامنئی امی جواب آماد کی مو دا افغانستان دا بنیادی فرہنگ سیاست منے دا بنیادی مذہب سیاست نہ منے. ایران ای خاور دی دا
شاید علی و خوش پریده بعد از اینکه امریکا خوب مضبوط چې قوا کنده لیکن ارادي چې سیاست چې تبا لیمیه چې د افغانستان سیاست فرهنگی منه حال کی سیاست فرهنگی شی هم ټوټل غلطه طالبو بلی زبون فارسی مکمل پابندی لگنده تابلوها لوحه بورډار بلی دکانات ها کده تمام د پښتو نوشته کده مذهبی شعر ممنوع اعلان کده یک بلوک کارای کی بسر کلو ظلم کده یک بلوک کارای کی د اسلام جایز نیه بس وقتی زبون فارسی رو ترویج نم رای شمیگره بس اینجی فرهنگی سیاست چی مانا داره لیکن ایران تبالی دی خواهد کی ازرای افغانستان دا تاجکستان درون شنه تاکہ علی امام علی رحمانوف زنده یا کوئی خواهد مورا ای خواهد پورا نمشنه علی امام علی رحمانوف کارای کده کی دا تاریخ یک انسانی بسیار کلو دلسوز مردم کو بسیار کلو ایماندار بسیار کلو مترقی و مردم دوست هسته دیگه مونږ کوئی سیاست ناکامه باز هم ایران او موشم مسئله اینجی سیاست دیده اینجی ازرگوره دمو دوران کی بله مرزا اولنگو بله باز جایه دیگه طالبو حمله کت قتلیام کت بیناموسی کت بسیار کلو بدکارا کت ایران تا پاکستان آزر تهدید کت دھمکی دت خبردار کت گفتگر کت طالبو جنگ کت انزمار خودم چمائی مو نیسته مو ازی پیشم کت طالبو جنگ کت میم نفر کی طالبو د 2020 کا مادم طالبو زور ازر روش کرا دیده از کجا اینا تو طاقت نه اینالی تازه جبهه مقاومت کی بچی احمد شاه مسعود و تاجکا است اونجی چونکہ فرهنگی ہے سیاست در ایران کوشش نہ کی از شیعہ کدا تاجکار زیاد ترجیح بھی دیا ہوا دا لیکن تازہ خبردار کدا کہ اگر جبهه مقاومت خلاف طالبو یک فایر رمکت خیر شنیا اینالی شمومین گرنین بیانات میانات هم از جبهه مقاومت کاروایش هم از جبهه مقاومت ناپید شده درو یعنی این سیاستی از خاطر ازیه که دوست مگفت که تو اگر امادی چر یک نفر سفارت را نکشتی بس ما نقل منم که د سفارت ماره ویزا کی رفتم چی کاراش اونا د وقت نقل نم سوال دیگر علیم هم باید که ما د آخر مقدم که پاکستان رسیدم مقدمه و قضایا شد لیکن حالی چون که لالیم پرسان کده ما مجبورم که سوال زور جواب بدم چر که د دلی بسیار کسا امی کا بسته که تو لالی امین اخلاق خور از گاه چر نکدی که ازرا درس میگرفت یا ازرا خبر مشد یا خو ازرا خود خواهن نخته امو مسئله کنه مگه ایگو کس که خواه رفته اور آخری گو رقم بیدار نی چه مقوم اکنی موی کشک نی بیلی روی شاو چرتاک نی تختلائی می دی ایگو کار بنی دیگه او بیدار مشه نه لیکن او کسایی که خود خور خواه اندخته وارتوار کار کنی او بیدار نمشه اونو به پاکستان ٹھگ مگا ٹھگ را تو بیدار نمیتنی یکی دی ازرا خود خو خواهن نخته ازرا کستا کئی کونا ازرا بیدار نمشه نو ازرا دس جوانا بسیار امیده با کلو گفتم که تعلیم جدید حاصل کده معلومات دارن اسکل دارن دنیا را دیدن میشناسن ما پری روز یک جلسه رفتم کدی از طرف کیو دی ام لمنه کیو دی ام یک ما از رئیم یک رئیم شاه دیگه اینا از خاطر باوجود از اینکه ما تنا دو نفری اینا مرا صدر پریزیدنت هم جور کد رئیس و چونکه ما شما خبر دارین که ما دیگه کارای سیاست میاست و قصقدر توجه نمیدم در کمکای مردم زیاد توجه میدم مصروف قدر هستم دیگه ما امورا هرچی پیش از ازاری کدوم اینا از گفت نشد بس ما اورا آخر شی خواهش کردم از اینا که گو کس دیگر رئیس سیاست در جور کن ہمارے علاقے میں جو اوغو بلوچ پنجابی تمام ہستے لیکن زیاد تعداد سے اوغو ہے چون اوغو علی نفوس شده کوئٹہ زیاد شده دیگه پری روز مو رفته دی خانه ڈاکٹر لال خان
ڈاکٹر لال خان کیستا براری باز محمد شہید باز محمد ایڈوکیٹ کیو دنا برار کو یک دنا فاؤنڈیشن تیار کدا باز محمد فاؤنڈیشن ما بخی ایران شدم ڈاکٹر لال خان تبالی مگما بیستی یک تنا کتاب خانہ بیستی یک تنا لائبریری ما تبال بری مردم کو جوڑ کدم ازمو مردم ازمو کیستا مانا جدوم کی گو ڈاکٹر ازمو پیسہ ہی کمائی خرا یا پیسے خاندانی خورا یا رقم استا دئی کٹا پیمانہ بلیشکار کدا سے بیستی یک تنا لائبریری دا دانا سانا قوما 4 دنا دا خیال دا کوئٹا ہے ابدا دنے دیگاز کوئٹا بارا انی خدمت بری و ہدف شاہ ممی ہے کہ جوانا معلومات سے زیاد چنا جوانا کیستا علم سے زیاد چنا جوانا آگاہی سے زیاد چنا دیگا انجی یک نفر کی آڈیٹر یزیہ حسابدار یزیہ ہم ششتہ بود دا پری روزنہ میٹنگ دا اونجی او گفتک کی تابالی 70 ملین کلدار ڈاکٹر لال خان از جیب کو خرچ کدا بلیمزی کتاب خانہ ہاؤ دیگا سرگرمی ہائے ڈاکٹر لال خان دیگا مور ہفتہ بھی دیکھ موقتی قریب باز محمد فاؤنڈیشن شہید باز محمد فاؤنڈیشن ایک جیب شدہ بازی مسائلی کوئٹہ موئٹہ ربلیشی برنامہ تیار کرنی ایک تظاہرات وغیرہ ما عموماً دیدے کہ ما ہمیشہ مگم کہ اوغو نمشا اوغو بالکل نمشا ہمیں تر ہمیشہ مگم لیکن دنزی اجلاس ما شیشتم شمو باور کن بچائی جوان جوان بخیچی مزمر واسطہ میں ایک دفعہ گام شمور گفتدم کہ یک قد سوٹا تمام دنیا را قدم قد یک سوٹا نمیزنا نا مو تمام اوغو را قد یک سوٹا باید نزنی گوش خواز بگری یک دم مو اتر از رہی کہ یک بلوک چیزا زیاد مورا پوری گام گر رہی اوغو دامندر رہی بلوی دامندر مو بایدی چیزا را خیال کن دوارے اوغو مو غدر مکی کہ اوغو دامندر نا ما جوانا کی سکنرانی کدون جی یک دن بسیار ینگ بچہ بود 23 سالہ بود کی چند سالہ بود دیانو صحیح نمندہ او بیرسٹر بود دگاشم بچہ تعلیم یافتہ بود شمو باور کن کی ہمو بنیاد رکھی ما اس بالی ما ہوگا بارا کو قدر شمو کم چیزیں کرنم ما گفتم کیا رہا بائن تعصب رہی لیکن چرا دا کوئٹہ تعصب اس طرف اس کی ہے شمو خبر دلیں دا افغانستان تعصب اس طرف اس کی ہے شمو خبر دلیں ما گفتم تاکہ تعصب ختم نشنا تاکہ مو شمو یک دیئے خور انسان فکر نکنن مو پیش نموری جوانا سخنرانی کد گت مورا کہ ہمیانا کہ دنام قوم تبالی بازی میں دیا گفت تمام شدروغ مگا مورا بازی دا کہ مو آزادی میں خواہی کہ موزی میں خواہی کہ موزی میں خواہی وہ تمام جیبائی خود پول کدن امناج کی دنام مذہب سیاست منا ہم کو تمام جیبائی خود پول کدن بائن تمام کونا دمارا زیاد خوری کری از دماغ کے کرتا انار بوشی مو نو بیا تا گل برف شانے متر ہے نو در اندازی میں اندہی اندازی ناکاب سا ما ایران شدم کی ماشاءاللہ ہمیں قص جوانا کہ ہمیں جو غنو تقریر کت بیخیشی ہم خیال ازماؤ یعنی خودون چی مگفت کہ ہم کلانا ازمو کسے دروغ مگا مور بازی دیتا ما مثال دا مقتم 150 سال مشا افغانستان حکومت دیستے ہوگویا تم غیر نسوار شمو چیز خیل جوڑ کرے بائن ترقی کن بائن تعصب رہی لیکن اینی گبار ما قدرنا زدم یہ گفتم امروز دیاد مات کتم قدر شمو نقل کنم کی دنیا درو دا تیزی بدلی مشا غنو جوانا خور درو جم قدر رہی ہے ازمو دگار کس دم ورشی سن پیسہ ہے از ٹینکی آو آر ٹینکی آو دا 1000 درون شد اللہ 200 روپے بھی دیئے 1000 کاروبار کی خوب کاروبار درد تمہارا باج بھی دی بطہ بھی دی کی اولی جورنا حالا مسپیٹی والا توس کنم دا جان چی بیا از گیر شی پیسہ بھی گارا اردیم نسپائی کنی مو تبالی دایی کارا چنگاوی لی ڈرائی مو دایی کارا چنگاو دیگا ما جواب ازول علیہ خورمگم کی وہ گفتو چرا گا نہ گفتے ما ہمیں قص دیال شما بیدم کہ ما دا مختلف انٹرویو ہا دا مختلف مسائبہ ہائی کو ما یہ مسائل تک ذکر کدوم استے نقل کدوم ذہن مدرہ و آمادان نامشد رال تازہ کھماد مز افغانستان CNN تروسو کی دوستا قدمہ آمادہ رابطہ کا دیکھ دوسرے دفعہ قدمہ ملاقات کر ہمیں کمانا کل مقدم تمام مرین تا لرزہ میں گئے تمام لرزہ میں گئے
وما یہ بیچارہ آسان یہ کدام آسان کار نہیں ہے 6 سال ما دا یک اتاق تاریخ یک کمرے تاریخ تیر کدم و ایر ما امروزم شمار گفتم کہ مرے یک ماہر نفسیات یک روان شناس گفت کہ ایر مو بلیک باکس مگی در زبان روان شناسی جابه سیاه گفتر کس رکی دا جابه سیاه من نزا هدف همیه کہ وہ آدم حافظه شی مکمل یادداشت شی مکمل ڈیلیٹ شنا حافظه شی از بین بورا امیر عباس حویدار دا ایران نقل کرد دا افریقائی کو کسی 4 مثال رکھ افریقائی جنوبی بز اسرائیل کو فلسطینی آرمی ترکدہ انہاں نے انہوں لیڈرہ تمام شی ایچ کس نے مشناسا یہ چیز دیات چینی ہے خود چلا دیات چینی ہے مانا کو تو مجزئی بابا تو کوتی قس کلو نقل منی تو ٹک تاگی زیادہ غم شناس وہ اگر چما پرابلم درو پورا الرزال علی و مر جاتے تھے کہ استے استے اسٹور ریکور شنا اگر ازو ثبوت کوشش نم ریکور کرنا دیکھا ما دا مختلف مصاحبہ ہائی کو گفتوم دوستا کمی دوبارہ مو دوست کی ازما سوال کرا کہ تو چرا گانا گفتی بس ما دا مختلف یک تنا ما خونیم خوما یک بلوگ راز دا تنا دا گیر ازمای دا گیر دگاہ مستنا ہم دگاہ تمام گفتا دگاہ ہم ٹھیک ہے کہ فیس بک نہ گفتا دا مجالس گفتا اس سے زیاد گفتا دا نوشتہ ہائی کو گفتا یا ما یہ قصدیر کی نہ گفتم از خاطر زیم نہ گفتم بعض کسا کستا مگفت رسوائی آزرگو مشا باقت بیار یہ رسوائی آزرگو نمشا رسوائی ایک مخصوص تا بتا مشا یک از من خود ہم زی دوستا کی مر بندی کدا دوستا نہ دکھا یک بلوک شو خر نامرد آئل از منی ہم زنا یا گو باز یائش کی بشار دل سوزا ہم نا مارا گفتا کی تو قصائی خور کن چر نامنی دیگه امی دو دانه سوال بود دوستا که دوستا از ما کده بود یک امویش که بسیار کار بود مرا گفت تو بغیره دی چری گو آدم سفاره در نکشتی سفاره دی ایران ده نقلات الجراز ہے بس 6 سال نقل ما انشاءاللہ کنجریش ممنون پیشنا نقل مختازین جی بود که مارا دیگه بسیار کلو ٹھپ کرد ازو بات کی ٹھپ کرد بس چکار شد دوستا در او پرسان نے کی پورے چرا بورد یارم بگی بس دونی قصہ ہے اس سوالات جواب شما انشاءاللہ امیدوارم کہ تمام شما جوڑ تیار بشن امید خدا را روز شما خوش تیر شنا باز دعا منم کہ پاکستان اوضاعی شی روز نیا امی محرم ازمو دا افغانستان امی محرم انشاءاللہ قراری تیر شنا دا خوبی تیر شنا ایز مادر از اولاد کو محروم نشنا ایز بچہ یتیم نشنا تمام شما سلامت بشن خدا حافظ